السلام علیکم میݙے بھیݨیں تے بھراوو، میݙے وسیب دے مہاندرے۔ سوہݨا سئیں، تساں جیویں تہاکوں پتہ ہے کہ چینل ساݙا ݙیہدے پئے وے تعبیر عشق، تے میں تہاݙا بھرا محمد سلیم اختر سئیں تہاݙی خدمت دے وچ حاضر تھیا ٻیٹھاں۔ تے اے سرائیکی دے وچ ہک میں غزل لکھی ہم جناب، جیڑھے اپݨے دوست سرائیکی صوبے دی تحریک دے وچ ݙینہہ رات محنت کریندے پئن، اپݨے حق دی خاطر، اپݨے وسیب دے حق دی خاطر، اپݨے وسیب دے غریب عوام دی خاطر، جیڑھے ݙینہہ رات اپݨی محنت کر کے، اپݨی کوشش کر تے جیڑھا سرائیکی صوبے دا جیڑھا علم ہے، او بلند کیتی کھڑن سئیں۔ اے غزل ہنیں دے ناں ہے سئیں، خاص طور تے سرائیکی صوبے دے ناں اے غزل لکھی ڳئی ہے سئیں۔ تاں غزل شروع کرݨ کنوں پہلے سئیں ریکویسٹ ہے، تساں ساݙے چینل کوں سبسکرائب چا کرو، تے نال گھنٹی دا جیڑھا نشان کھڑے تھیا سئیں پرلے پاسوں، ہونکوں پریس چا کرو، تاکہ جیڑھی وی ساݙی ویڈیو آوے، او پہلے سئیں تہاݙے کول پڄے۔ تے ڄلو سئیں، ہݨ آپاں جیڑھا نا شروع کریندے پئے اپݨی غزل۔ عرض کیتے سے سئیں، ہے سرائیکی صوبہ ڈیمانڈ ساݙی، سرائیکی دھرتی برانڈ ساݙی۔ ہے سرائیکی صوبہ ڈیمانڈ ساݙی، سرائیکی دھرتی برانڈ ساݙی، ساݙا سی ایم کمانڈ ساݙی، ساݙا حق اے تے ساکوں ݙیو چا، ساݙا حق اے تے ساکوں ݙیو چا۔ وزیر ساݙے، مشیر ساݙے، ساݙی دھرتی دا ایس پی لاؤ چا۔ وزیر ساݙے، مشیر ساݙے، ساݙی دھرتی دا ایس پی لاؤ چا۔ لاہوری ساݙا ہن حق پئے کھاندے، لاہوری ڈی سی توں ہݨ بچاؤ چا، لاہوری ڈی سی توں ہݨ بچاؤ چا۔ ملک محمد یار گھلول صاحب، عرض توجہ کریسو سئیں۔ وسیب ساݙے دا رکھو سی او، ڈی او ساݙی زبان دا لاؤ چا۔ غریب گھر دا بݨاؤ چا اے سی، لاہوری اے سی کوں ہݨ ہٹاؤ چا، لاہوری اے سی کوں ہݨ ہٹاؤ چا۔ ساݙے گھر وچ تاں بھا نی ٻلدی، او ساکوں آہدن لاہور ونڄو۔ ساݙے گھر وچ تاں بھا نی ٻلدی، او ساکوں آہدن لاہور ونڄو۔ چا کے فائلاں لاہور ونڄو، ہیں مصیبت کوں ہݨ مکاؤ چا، ہیں مصیبت کوں ہݨ مکاؤ چا۔ ساݙا حق اے تے گھن تے راہسوں، حق دی خاطر نہ تھک تے ٻاہسوں۔ ساݙا حق ہے تے گھن تے راہسوں، حق دی خاطر نہ تھک تے ٻاہسوں۔ اے علم سرائیکی بلند راہسی، وطن دے حاکم کوں ہݨ ݙساؤ چا، وطن دے حاکم کوں ہݨ ݙساؤ چا۔ محترم اکرم گھلو صاحب، مقطع تے غور کریسو سئیں۔ قمر دا کم اے او لکھدا راہسی، سرائیکی دھرتی دا حال اکرم۔ قمر دا کم اے او لکھدا راہسی، سرائیکی دھرتی دا حال اکرم۔ قلم دی طاقت لکھاری سارے، کٹھے تھیوو سبھے ݙکھاؤ چا، کٹھے تھیوو سبھے ݙکھاؤ چا۔ دوستو، امید ہے کہ تہاکوں سئیں ساݙی اے سرائیکی دے وچ غزل پسند آئی ہوسی سئیں۔ اگر سئیں تہاکوں ساݙی غزل پسند آئی ہووے تاں ول انہاں کوں اڳاں اپݨے دوستاں کوں وی بھیڄو چا سئیں۔ تے ٻیا ساݙی کوئی تہاݙے نال کوئی درخواست ایہا ہے کہ سئیں تساں ساݙے چینل کوں ݙیہدے رہیے کرو، ساݙیاں ویڈیوز کوں ݙٹھا کرو، انہاں کوں لائک we کیتا کرو چا، انہاں تے کمنٹ وی کر ݙتا کرو تاکہ سئیں ساݙی وی حوصلہ افزائی تھیوے تے اساں مزید ہیں کنوں کوشش کر کے اچھے توں اچھا لکھݨ دی کوشش کروں۔ اچھا سئیں، ساکوں ہݨ موکل ݙیسو، خوش رہو تے آباد رہو، خدا۔